ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز ئاساسىي جەھەتتىن قىسقا خەۋەرلەرنى سىلەر بىلەن بىرلىكتە تەھلىل قىلىش بىلەن باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 5-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغانلىرىمىز ئاساسلىقى يەنە كۆپرەك پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئاسىيا ياكى جۇڭگوغا مۇناسىۋەتلىك دائىرىلەردە ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى، يەنى تەيۋەندىكى بىر خىل قايمۇقۇش ۋە شۇنداقلا يەنە شۇ ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە مۇناسىۋەتلىك ئىشلار، شۇ توغرىدىكى لېكسىيەلەرنىڭ، يەنى قىسقا خەۋەرلەردىن باشلايلى، ۋەتەنداش. بىرىنچىسى مۇنداق دەيمىز. دۆلەتنىڭ 100 يىللىق ئار-نومۇسى. سەككىز دۆلەت ئارمىيەسىدىن كېيىن دۇنيا يېنىشلاپ يەنە بېيجىڭغا قايتىپ كەلدى. ئىقتىساد ئوبزورى، خەلقئارا تېز خەۋەرلەر تور بېتى، 5-ئاينىڭ 20-كۈنى، يۇتۇب. بۇنىڭ مەنىسى 1991-يىلى، 1991-يىللاردىكى يىخېۋەتۋەن ھەرىكىتى دەيدىغان، شۇ ۋاقىتلاردا يىخېۋەتۋەن ھەرىكىتى دېگەندە چەتكە قېقىش. مەسىلەن، خىرىستىيان دىنىي ئالىملىرىنى، دىنىي پوپلىرىنى شۇ ۋاقىتتا قارشى تۇرۇش بىلەن جۇڭگودا قوزغالغان بىر ئىنقىلابتا كېيىن سەككىز دۆلەت جۇڭگوغا تاجاۋۇز قىلىپ كىرگەن ئىدى، ۋەتەنداش. لېكىن بۇنىڭ ئىچىدە سەككىز دۆلەت تاجاۋۇز قىلىپ كىردى دېگەندە، مەسىلەن، ئامېرىكىنى ئالايلۇق، ئامېرىكىمۇ بار ئىدى. شۇ ۋاقىتتا جۇڭگودىن ئالىدىغان ئۇرۇش چىقىمىنى ئېلىپ تۇرۇپ، جۇڭگودا بىر ئىككى، ھازىرقى چىڭخۇا دەيدۇ، يەنە قايسى قايسى، ئېسىمدە تازا قالماپتۇ. ئۇنىۋېرسىتېتلارنىڭ، بۈگۈنكى ئۇنىۋېرسىتېتلارنىڭ شۇ ۋاقىتتىكى مەكتەپ قۇرۇلۇش ئاساسىنى ئامېرىكا ياراتقان ئىدى، ۋەتەنداش. جۇڭگو ئامېرىكىغا يېڭى ئىلىم-پەن بىلەن شۇغۇللىنىدىغان مەكتەپلەرنى سېلىپ بەرگەن ئىدى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ئەمدى ئۇ ۋاقىت سەككىز ئارمىيەنىڭ تاجاۋۇز قىلىپ كىرىشى دېگەندە، تارىختا شۇنداق ئاتالسا ھازىر، بۇ كىشى شۇنداق دەپتۇ. دەپتۇ، ئەسلى بۇنىڭ تەكتى نېمە دېسىڭىز، جۇڭگولۇق ئۆزى كەلتۈرۈپ چىقارغان ئىش. چەت ئەلنى قېقىش ياكى چەت ئەللىك مىسسىيونېرلارنى چەتكە قېقىش ۋە ئۇلارغا ئازار بېرىشتىن باشلانغان بىر ھەرىكەت ئىدى. ئەمدى بۈگۈن بۇ يەرگە يەنە دۆلەتلەرنىڭ ھەممىسى بېيجىڭگە كېلىشكە باشلىدى دېگەن ۋاقتىدا، بۇنىڭ مەنىسى يەنە ئوخشاپراق شۇ ۋاقىتتىكى سەككىز دۆلەت ئارمىيەسى ئوخشاش. ھازىر غەرب دۆلەتلىرى ياكى، دەيلى، شۇ يېقىن قوشنا دۆلەتلەر جۇڭگوغا كېلىشكە باشلىدى. بۇ 100 يىللىق ئار-نومۇس، 100 يىلدىن بېرى كۆتۈرۈپ كېلىنمەيۋاتقان ئار-نومۇس ئىدى. مەسىلەن، سەككىز دۆلەت ھۇجۇم قىلغان ئىدى. بۈگۈن يەنە بىزنى غەرب دۇنياسى قورشاۋغا ئالامدۇ دېگەن مەنىدە. ئەسلى بۇ تور بېتى كىمنىڭ دېسىڭىز، ئۆزىنىڭ ئىسمىنى دەيۋىد دەپ ئاتىۋالغان بىر ئادەم. دەيۋىد دەپ ئىسىم قويۇپتۇ. ئەسلى خىتاي ئادەم. بۇ ئادەم سىنگاپوردىمۇ، مالايشىيادىمۇ شۇ يەردە. بۇنىڭ مەيدانى غەرب دۇنياسىغا قارشى تۇرۇش، بولۇپمۇ ئامېرىكىغا قارشى تۇرۇپ پىكىر ئېلان قىلىدىغان ئادەم بۇ. بىراق بۇنىڭ بۈگۈنكى بۇ سۆزىدىن ئېيتقاندا، بىز ئىسپاتلايدىغان بىر جۈملە، جۇڭگونى يەنە قورشاۋغا ئالدى غەرب دۇنياسى. چۈنكى ئاخىرقى ھېسابتا جۇڭگونى تونۇپ يەتتى. تۈنۈگۈنلەردىن بىز ياۋروپا ئىتتىپاقىنىڭ جۇڭگوغا تۇتقان مۇئامىلىسىنى ۋە ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بولۇپ ئۆتكەن سودا ماجىراسىنى ئالدىڭلارغا قويدۇق. ئەمدى ياۋروپامۇ شۇ يەرگە كەلگەن بولسا، ئامېرىكا ئاللىقاچان تونۇپ بولدى خىتاينى. مەقسەت مۇددىئاسىنى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەقسەت مۇددىئاسىنى بىلىپ بولدى ۋەتەندە. مۇشۇنداق ۋاقىتتا ھازىر پۈتۈن يەر شارى خاراكتېرلىك، مەيلى ئىدېئولوگىيەلىك قارشى تۇرۇش بولسۇن، مەيلى باشقا نۇقتىدا، جۇڭگو ھازىر ئاشۇ ئەھۋالدا قالدى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ئېكراندا يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا زادى نېمە ئىش يۈز بەردى؟ يەنى نېمە ئىش يۈز بەردى دېگەندە، زادى قانداق مەزمۇندا سۆھبەت ئېلىپ بېرىلدى بېيجىڭدا دېگەن مەنىدە. بۇ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كەينىگە زادى قانداق سودا يوشۇرۇنغان؟ سودا. بۇ خىتايلار شۇنداقلا مۇئامىلە قىلىدىغان مەسىلىگە. مەسىلىلەرگە، دۆلەتلەرئارا مەسىلىلەرگە خىتايلارنىڭ كۆز قارىشى، لوگىكىلىق تەپەككۇرى سودا. مەيلى سىياسەت ساھەسىدە، مەيلى سودا تىجارەت ساھەسىدە سودا دەپلا قاراپ ئولتۇرىدۇ خىتايلار. ھازىر يەنە مۇشۇنداق دەپتۇ. ئىككى دۆلەت مۇناسىۋىتىگە زادى قانداق سودا يوشۇرۇنغان دەپ. ئەسلى ماۋزۇ. چۈيى تەيۋەنلىك ئوبزورچى ھېلىقى. جۇڭگوپەرەس، خىتايپەرەس، يەنى كوممۇنىستپەرەس ئوبزورچىنىڭ سۆزى ئىكەن بۇ. ئامېرىكا جۇڭگو يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىنىڭ كەينىگە قانداق مەخپىيەتلىك يوشۇرۇنغان؟ ئاسىيانىڭ ۋەزىيىتى ئۇزۇل-كېسىل ئۆزگەرتىۋەتتى. ئاسىيانىڭ ۋەزىيىتىنى ئۇزۇل-كېسىل ئۆزگەرتىۋەتتى. يەر شارى سىياسىي ۋەزىيىتىگە نەزەر تور بېتى، 5-ئاينىڭ 21-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ لەي چىڭدې بىلەن تېلېفوندا سۆزلىشىش ئېھتىمالى بار. ۋاقىت قاچان ئېنىق ئەمەس، ۋەتەنداش. شى جىنپىڭ لەختە قان بولدى. شۇ سەۋەبتىن شى جىنپىڭ لەختە قان بولدى. ئۈمىد ساداسى تىۋى، 5-ئاينىڭ 21-كۈنى يۇتۇب. ئەمدى پىرېزىدېنت دونالد ترامپ بۇ قېتىم بېيجىڭدا سۆزلىگەندە، تەيۋەن توغرىسىدىكى ھېلىقى سۆز سىلەرگە ئاڭلاتتۇققۇ. شۇ سۆز بويىچە ئېيتقاندا، تەيۋەننىڭ ئىچكى قىسمىدا بىر خىل ئۆزگىرىش. ئاۋۋال مەتبۇئاتلار جىم-جىم، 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 بىر ئېغىز گەپ قىلمىغان گەپ مەتبۇئاتلار. كېيىن ئاستا-ئاستا گەپ قىلىشقا باشلىدى. يەنى گەپ قىلىشقا باشلىغاندا ئامېرىكىدا رەنجىپ باققان بىرسىمۇ يوق. ئەمما لەي چىڭدېنى تەنقىدلەپ بىر نېمىلەر دېدى، ۋەتەنداش. ھازىر ئاسىيانىڭ ۋەزىيىتى شۇنداق ئۆزگەردى. مۇشۇنداق پەيتتە پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن پىرېزىدېنت لەي چىڭدې تەيۋەننىڭ تېلېفوندا سۆزلىشىش مۇمكىنلىكى بار دەيدۇ. يەنە بىر خەۋەر، ئەمدى سىلەر بۇنىڭغا دىققەت قىلىسىز، مەن بۇنىڭدا ئۆزۈمنى ئىسپاتلايمەن سىلەرنىڭ ئالدىڭلاردا، ۋەتەنداش. قانداق دېسىڭىز، مەن بەزى سۆزلەرنى ئاشكارىلاپ ئېيتىپ، بەزى سۆزلەرنى ھۆكۈم خاراكتېرىدە سىلەرگە سۆزلەپ كەلدىم. بەزىڭلارنى قايىل قىلىشى مۇمكىن، بەزىڭلار تازا قايمۇقۇپ قېلىشىڭلار مۇمكىن. مەسىلەن، بۇ قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭ زىيارىتى توغرىسىدا دېگەن سۆزلەرگە مانا دىققەت قىلسىڭىز بولىدۇ. مەن تەھلىل قىلغان ۋاقىت نېمە دېدىم؟ مەسىلەن، ئۇ كرېمل سارىيىدا تۇرۇپ، تېخى ئايروپىلانغا چىقماي تۇرۇپ، جۇڭگونى زىيارەت قىلىدىغانلىقى، دۆلەت زىيارىتىدە بولىدىغانلىقى جۇڭگودا توغرىسىدا مەتبۇئاتقا ئىپادە بىلدۈردى. بۇرۇن كۆرۈلۈپ باقمىغان ئىش ئىدىيە بۇ، دېدىم، ۋەتەنداشلار. شۇنداق، بۇ زىيارەتنىڭ دىپلوماتىيە ساھەسىدىكى باردى-كەلدىنىڭ دەرىجىسى بولىدىكەن-دە، ۋەتەنداش. بىر قېتىملىق زىيارەتنىڭ دەرىجىسى نېمە، ئىككىنچى قېتىملىق زىيارەتنىڭ دەرىجىسى نېمە، دۆلەت ئىشلار زىيارىتى دېگەن نېمە، ئادەتتىكى زىيارەت نېمە، بۇ پەرق بولىدىكەن، ۋەتەنداش. شۇڭا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇشۇنداق قىلدى. سەۋەب نېمە دېدىم مەن سىزگە. ئۇنىڭدىن كېيىن ئاخىرى نېمە دېدىم؟ كۆمۈر مەسىلىسى مەۋجۇت ئەمەس، گازپروم مەسىلىسى مەۋجۇت ئەمەس، ياكى سودا تىجارەت ئېغىزدا ئېلىپ قويغان گەپ مەسىلىسى مەۋجۇت ئەمەس. 40 تۈرلۈك شەرتنامە ئىمزالىدى. ماددىي مەھسۇلاتلارنى ئالماشتۇرۇش جەھەتتە 40 تۈرلۈك شەرتنامە. بۇ دۆلەت بىلەن دۆلەت رەھبەرلىرى بىر يەرگە كەلگەندە ئاز بولىدىغان ئىش ئەمەس. كۆرۈلۈپ تۇرىدىغان ئىش دائىم. بىراق بۇ قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭگە بۇنداق قىستاپ كېلىشى، يەنى ئەڭ مۇھىمى بۇ يەردە دىپلوماتىيە جەھەتتىكى بىر غەيرىيلىك. ئاۋۋال پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلدى. 13-كۈنى، 19-كۈنى كەلگەندە، 6 كۈندىن كېيىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭغا زىيارەتكە. بۇنىڭدا پۈتۈن دۇنيا ئەجەبلەندى. بىر سىز ياكى مەن ئەمەس، ۋەتەنداش. مەن نېمە دېدىم؟ جۇڭگو كومپارتىيەسى بىلەن بولشېۋىكلار پارتىيەسى، سوۋېت پارتىيەسى، شۇ ۋاقىتتىكىلىرىنى دەيدۇ، ھازىرغىچە ئۇچراشقان يەردە تۈزۈلگەن كېلىشىمىدە ئىمزالىغان شەرتنامىسىنىڭ ھەممىسىدە چوقۇم شىنجاڭ مەسىلىسى بار. يەنى خىتاي تىلىدىكى شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇر تىلىدىكى ئۇيغۇرىستان مەسىلىسى بار دەپ ھۆكۈم قىلدىم. مەن ئۆزۈمنىڭ ماڭا بەرگەن تەسىرى، مۇشۇ تارىخنىڭ ماڭا بەرگەن تەسىرى بىلەن شۇنى شۇنداق دېدىم، ۋەتەنداش. ئەمەلىيەت شۇنداق، بىرىنچى قېتىملىق شەرتنامە، ئىككىنچى قېتىملىق شەرتنامە، خاربىن شەرتنامىسى، 37-يىلى ئىمزالانغان شەرتنامىدىن خەۋىرىمىز يوق. ئۇنىڭدىن كېيىن يەنە قانداق مەخپىي شەرتنامە، چېگرا ئايرىش شەرتنامىسى. بۇ 2001-يىلى جاڭ زېمىن بىلەن ئورۇنلاشتۇرغان شەرتنامە. بۇنىڭ مەخپىي تەرىپى. بۇ شەرتنامىنىڭ مەخپىي تەرىپى ھازىرغىچە مەتبۇئات كۆرگىنى يوق. مەيلى خىتاينىڭ تور بەتلىرىدە بولسۇن، مەيلى ئوبزورچىلار بولسۇن، بۇ ئىككىنچى، ئۈچىنچى قېتىم. ئاساسىي جەھەتتىن ئۈچىنچى قېتىم ئىمزالىغان شەرتنامە مەتبۇئاتقا چىقمىدى، ۋەتەنداش. ھازىر شۇ شەرتنامىنىڭ گېپىنى ئالدۇققۇ، ئاڭلىدۇققۇ، يا تىل ئېغىزغا ئالدۇققۇ. يا ئۇزارتىدۇ بۇ شەرتنامىنى، يا بىكار قىلىدۇ. ئەمەلىيەتتە ھېچقايسى يۈز بەرمىدى ۋەتەندە. ئاخىرى مەن ئاخىر خۇلاسە چىقىرىپ سىلەرگە دېدىم، چوقۇم ئۇيغۇرىستان مەسىلىسى بۇ يەردە دېدىم. چۈنكى ئۆزىمىز بىلىۋاتىمىز، ئۆزىمىز تەھلىل قىلىۋاتىمىز، بۇ ۋەزىيەتنى شۇ يەرگە كېلىۋاتىدۇ. ئاخىرى ئەمدى مانا ئاڭلاڭا بۈگۈنكىنى، مانا، مانا ئاڭلاپ بېقىڭ. مۇشۇنى ئىسپاتلاش ئۈچۈن شۇنى سۆزلىدىم ھازىر سىزگە. قاراڭ، ھە. خوجايىن بىلەن بىۋاسىتە ئەكس مەسىلىسى توغرىسىدا سۆھبەتلەشتى. خوجايىن كىم ھازىر؟ مۇشۇ جەريان، مۇشۇ دەقىقە ئىچىدە خوجايىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ خوجايىنى دەپ قاراۋاتقان، بۇ خىتاي يېزىۋاتىدىغۇ بۇنى. قاراۋاتقان كىشى كىم؟ شى جىنپىڭ. چۈنكى ئۇكرائىنا مەسىلىسى، رۇسىيەگە ياردەم بېرىۋاتىدۇ، ئۇ بۇ دېگەندەك. مۇشۇ نۇقتىدا ھازىر رۇسىيەنى خوجايىنغا ئايلاندۇرۇپ قويدى جۇڭگونى، مىسال. خىتاي ئوبزورچىلىرى شۇ يەردە دەپتۇ، خوجايىن بىلەن بىۋاسىتە ئەكس مەسىلىسى توغرا سۆھبەتلەشتى. بىز تۈنۈگۈن نېمە دېدۇق، ۋەتەنداش؟ گازپروم مەسىلىسى ئەمەس، ياكى سودا، ماددىي مەھسۇلاتلار مەسىلىسى ئەمەس. بۇ يەردە بىر ئىش بار دېگەن نۇقتىدا تۇرۇپ، بىز زادى قانداق ئىش دېگەن ئۆزىمىزنىڭ كۆز قارىشى سىلەرگە قويدۇق. ئەمدى بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ كرېمل سارىيى ئاڭلاتقان باياناتىدا خەۋەر نېمە دېدى؟ بەك مۇھىم ۋە شۇنداقلا ئىنتايىن سەزگۈر مەسىلىلەر ئۈستىدە سۆھبەتلىشىدۇ دېدۇق. بىز شۇنىڭغا ئايلىنىپ تۇرۇپ باشقىلارنىڭ ھەممىسى رەت قىلدۇق. باشقا سەۋەبلەر، باشقا سۆھبەت شەكىللىرىنىڭ ھەممىسى رەت قىلدۇق. بۈگۈن مانا قاراڭ ئەمدى، خوجايىن بىلەن بىۋاسىتە ئەكس مەسىلىسى توغرىسىدا سۆھبەتلەشتى. نېمە؟ سىز ئويلاپ بېقىڭ. مەن ئويلاپ باقاي، نېمە ئەكس مەسىلىسى؟ نېمىشقا ئېيتالمىدى؟ دېمەك، بۇ ئاپتورنىڭ بۇنىڭدا خەۋىرى بار. لېكىن ھازىر پالانى دېگەن ئىسىم بىلەن كۆتۈرۈپ چىقالمايدۇ خەلقئارا جەمئىيەت. ئېھتىمال ئۇنىڭ يەنە ۋاقتى بولسا كېرەك، ۋەتەنداش. قاراڭ، خوجايىن بىلەن بىۋاسىتە ئەكس مەسىلىسى توغرا سۆھبەتلەشتى. ۋلادىمىر پۇتىن بىلەن شى جىنپىڭ كىچىك دائىرىدە سۆھبەت ئۆتكۈزدى. ۋلادىمىر پۇتىن ھۆكۈمەتنىڭ يېرىمىنى دېگۈدەك سۆھبەتكە ئېلىپ كەلدى. بۇ قېتىم سۆھبەتكە قاتنىشىدىغان رۇسىيە ۋەكىللىرى ناھايىتى كۆپ، ۋەتەنداش. ھەتتا ئۈستەلنىڭ ئۇ بېشىدىن بۇ بېشىغا كۆرۈنۈشى 20دىن ئارتۇق ئادەم ئۈستەلگە كېلىپ، تەڭ نەق خىتاي تەرەپتىن ھەم شۇنداق، رۇسىيە تەرەپتىن ھەم شۇنداق، شۇنداق كەڭ كۇشادە. ئايرىم سۆھبەت دېيىلدى، ئەمەلىيەتتە ناھايىتى كەڭ كۇشادە سۆھبەت ئېلىپ بېرىلدى، ۋەتەنداش. ھازىر بۇ يەردە نېمە دەيدۇ؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن گويا ھۆكۈمەتنىڭ يېرىمىنى ئېلىپ كەلگەن دەيدۇ. ھۆكۈمەتنى دېگۈدەك سۆھبەتكە ئېلىپ كەلدى. نۇقتىلىق ھالدا دېدى، قاراڭ. ئەكس مەسىلىسىنى سۆھبەتلەشتى. بولدىما؟ ئەكس مەسىلىسى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يىلتىزى ئىدى. ئەمدى چۈشىنىشلىك بولدىمۇ، ۋەتەنداش؟ رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يىلتىزى مۇشۇ ئەكس مەسىلىسى ئىدى. ئۇ 1 توننا كۆمۈرنىڭ مەسىلىسى، بىر تۇرۇبا خام نېفىتنىڭ مەسىلىسى ياكى بىر ئوچاق، نېمە، گازنىڭ، تەبىئىي گازنىڭ مەسىلىسى ئەمەس، ۋەتەنداش. ئۈزۈپ ئېيتىمىزكى، ئەمدى مانا مۇشۇنىڭ پاكىتقا ئاساسەن مەسىلىسى ئەمەس. بۇ ئەكس مەسىلىسى رۇس بىلەن خىتاي مۇناسىۋىتىنىڭ يىلتىزى مەسىلىسى. مەن نېمە دېدىم سىزگە، ۋەتەندىشىم؟ ياۋرو ئاسىيا، رۇس بىلەن خىتاي پۇت تىرەپ تۇرۇۋاتىدۇ. بۇلارنىڭ ئاساسلىقى مەقسىتى ۋە ئاساسلىق ھەرىكەت ۋە خىزمەت شەكىللىرى ۋە بۇ مەۋجۇتلۇق، ئىككى دۆلەت مەۋجۇتلۇقىنىڭ شەكىللىرى ئۇيغۇرىستان مەسىلىسى. ياۋرو ئاسىيانىڭ مەركىزىدە ئۇيغۇرىستان مەسىلىسى دەپ كەلدىم مەن مۇشۇنى. مەيلى خاتا چۈشىنىڭلار، ۋەتەنداش، مەيلى توغرا چۈشىنىڭلار، مەيلى تەھلىل قىلىڭلار، ھازىرقى ۋەزىيەت نۇقتىئى نەزىرىدىن ئېيتقاندا، دەل شۇ يەرگە يېتىپ كەلدى دېگەن گەپ، ۋەتەنداش. دەل شۇ يەرگە يېتىپ كەلدى دېگەن گەپ. بۈگۈن قاراپ بېقىڭ، بۇ قېتىم مەن يەنە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سەپەر يولىنى تەتقىق قىلىپ بېرەي سىزگە، تەھلىل قىلىپ بېرەي. سەپەر يولىنى. ئادەتتە ئامېرىكىدا ھەر نۆۋەتلىك پىرېزىدېنتلار، مەسىلەن، جۇڭگوغا زىيارەتكە چىقىدىغان ھەر نۆۋەتلىك پىرېزىدېنتلار ئاۋۋال بىرىنچى بولۇپ ياپونىيەگە ئۇچىدۇ. ياپونىيەدىن جۇڭگوغا ئۇچىدۇ. مۇتلەق قائىدە، ۋەتەنداش. بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپ نېمىشقا ياپونىيەنى تاشلاپ، بىۋاسىتە ۋاشىنگتوندىن بېيجىڭغا ئۇچتى، ۋەتەنداش؟ بۇنىڭغا مەن جاۋاب تېپىپ بېرەلمەيمەن. لېكىن مەسىلىنىڭ ئاشۇنداق غەيرىي ھالدا ئوتتۇرىغا چىققانلىقى ئۈچۈن مەن سىزگە يەنە ھازىر غەيرىي ھالدا ئېيتىپ بەردىم، ۋەتەنداش. ئىككىنچىسى، پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى قېتىم ئاقسارايغا كىرگەندە، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ زىيارىتىگە جاۋابەن، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ جۇڭگونىڭ رەئىسى فلورىدادىكى باغچىغا كەلدى. شۇ يەردە بىرىنچى قېتىم كۆرۈشتى پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ شۇ چاغدا 3-ئاينىڭ 7-كۈنى ھېسابتا، شۇنداققۇ دەيمەن. شۇ يىلى، مەسىلەن، 17-يىلى 11-ئاينىڭ 1-كۈنى. 7-يىلى 11-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنتى دونالد ترامپ بۇ قېتىم مەيامى دەيدۇ. ھونولۇلۇ. ھونولۇلۇ بىلەن ئايروپىلاندا ئەۋۋەل شۇ يەرگە چۈشۈپ، شۇ يەردە تۇرۇپ بىر نۇتۇق سۆزلىۋېتىپ ياپونىيە توغرىسىدا. ئاندىن ئايروپىلانغا ئولتۇردى، ياپونىيەگە يەتتى، ياپونىيەدىن بېيجىڭغا باردى. بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بېيجىڭ زىيارىتى قانداق بولدى، ۋەتەنداش؟ بىۋاسىتە ۋاشىنگتوندىن بېيجىڭغا ئۇچتى. ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر كۆرۈنۈش بار، ۋەتەنداش. بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپ ئولتۇرغان ئايروپىلان، ھاۋا ئارمىيە بىرىنچى ئايروپىلان ئالياسكىغا بېرىپ توختىدى. ئۆتكەنكىسى دەسلەپكى ئۇچقان ۋاقتىدا ھونولۇلۇدىن ئۇچتى. بۇ قېتىمقىسى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئايروپىلانى ئالياسكىدا توختاپ ئۆتتى. نېمىشقا ئالياسكا مۇشۇنداق سىمۋوللۇق ياكى نۇقتىلىق شتاتقا ئايلىنىپ قالدى جۇڭگو مۇناسىۋىتىدە، دوستۇم؟ 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتى. ئۇلتىماتوم خاراكتېرلىك سۆھبەت. ئۇيغۇرىستان، تىبەت، تەيۋەن ھەرگىز جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. ئەمدى ئاقسارايغا ئىككىنچى قېتىم كىرگەن پىرېزىدېنت دونالد ترامپ 2025-يىلى 8-ئاينىڭ 15-كۈنى روسىيە فېدېراتسىيىسى ۋلادىمىر پۇتىن بىلەن ئالياسكىدا كۆرۈشتى. يەنە سۆھبەتلەشتى، ئالياسكا سۆھبەتلەشتى. بۇ قېتىم 5-ئاينىڭ 13-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ ئولتۇرغان ئايروپىلان يەنە ئالياسكىدىن ئۇچتى. مۇشۇلارنىڭ ھەممىسى دىپلوماتىك مۇناسىۋەتلەرنىڭ ئۆزگىرىشىلا ئەمەس، دىپلوماتىك مۇناسىۋەتتە سۆزلىشىدىغان سۆزنىڭ ئالمىشىپ تۇرۇشى ۋە ياكى سۆزنىڭ قەتئىيلىكى مەسىلىسى ياكى ئىزچىللىقى مەسىلىسى. ئالياسكا مۇشۇلارنى قوشقان ئىككى قېتىم ئالياسكا سۆھبىتى، ئۈچىنچى قېتىم ئايروپىلاننىڭ ئالياسكىدا توختاپ ئۆتۈشى. مۇشۇلارنىڭ ئۆزىنى مەن تەھلىل قىلىمەن ئۆزۈم، ۋەتەنداش، ئۆزۈمچە. شۇنداق ماڭدىما، بۇ قېتىم ياپونىيەدىن توختىماي، ياپونىيەدە توختىماي، بىۋاسىتە بېيجىڭغا چۈشتى. ئەكس مەسىلىسى روسىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يىلتىزى ئىدى. چۈشىنىڭ، ۋەتەنداش. دۈيجاڭ كېلىۋاتىدۇ تور بېتى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ئېكراندا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ يېڭىدىن بېيجىڭدىن ئەمدىلا ئايرىلدى. ئارقىدىنلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يېتىپ كەلدى. جۇڭگو گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ يادروسىغا ئايلاندىمۇ؟ چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگو گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ يادروسىغا ئايلاندىمۇ؟ بۇ يەردە گېئوپولىتىكىلىق سىياسەت جۇڭگو ئۆزىلا يەر شارى مىقياسىنى ئېيتقان گېئوپولىتىكىلىق رايون بولۇپ قالماي، جۇڭگوغا مۇناسىۋەتلىك يەنە گېئوپولىتىكىلىق مەسىلىلەر، رايونلار، ئۇيغۇرىستان، تىبەت، تەيۋەن. مۇشۇنداق جايلارمۇ گېئوپولىتىكىلىق. شۇڭا جۇڭگو بۈگۈن گېئوپولىتىكىلىق يادروغا ئايلىنىپ قالدىمۇ؟ سىياسەتنىڭ يادروسىغا ئايلىنىپ قالدىمۇ دەيدۇ. بۇنى كىم دەيدۇ؟ BBC خەۋەرلىرى، 5-ئاينىڭ 21-كۈنى، ۋەتەنداش. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ 40 يىللىق چەكلىمىنى بۇزۇپ تاشلىدى. لەي چىڭدې بىلەن تېلېفون لىنىيەسى ئورناتتى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھازىر تېلېفون لىنىيەسى ئويلاتتى. تېلېفون لىنىيەسى ئورناتتى. بۇ تېلېفون تەيۋەننىڭ تەقدىرىنى ئۆزگەرتىشى مۇمكىن. تەيۋەن توغرىسىدا نېمە دېدۇق؟ 13-كۈنىدىن باشلاپ، 5-ئاينىڭ 13-كۈنىدىن بۈگۈنگىچە، ھازىرغىچە نېمە دەپ كېلىۋاتىمىز؟ جەمئىيەت نېمە دەۋاتىدۇ؟ تور بەت نېمە دەۋاتىدۇ؟ يەنە ما گەپ مۇنداق ئوتتۇرىغا چىقتى. مۇرەككەپلىك، ۋەزىيەتنىڭ مۇرەككەپلىكى مانا مۇشۇ قەدەمگە كىرىپ كەلدى. شىمالىي ئامېرىكا، ۋاڭ لېي تور بېتى، 5-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭغا بىر ئىشنى سۆزلىشىش ئۈچۈن كەلگەن ئىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭغا بىر ئىشنى سۆزلىشىش ئۈچۈن كەلگەن ئىدى. يەر شارى بۈيۈك فرونتى تور بېتى، 5-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. بىر ئىشنى سۆزلىشىش ئۈچۈن. ئاندىن كېيىن كۇبا خەلقى ئاخىرى يېڭى ئالتۇن دەۋرگە ئېرىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 5-ئاينىڭ 20-كۈنى ئاقسارايدا پىكىر بايان قىلىپ، كۇبا مۇستەقىللىق خاتىرە كۈنى پىرېزىدېنت ئىستېپا بېرىدۇ. يەنى بۈگۈن كۇبانىڭ پىرېزىدېنتى ئىستېپا بېرىشى كېرەك دېگەن مەنىدە. مۇشۇ كۈندە كۇبانىڭ پىرېزىدېنتى ئىستېپا بېرىدۇ. ماۋزۇلۇق باياندا مۇنداق كۆرسەتتى. ھاۋانا كوممۇنىست ھاكىمىيىتى ئەركىنلىكنى بىتچىت قىلدى. ئۆكتىچىلەرنى باستۇردى ھەمدە ئامېرىكىنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت سالغان دۈشمەنلىك ھەرىكەتلىرىگە ھەرگىز يول قويمايدۇ، دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى، مۇشۇ نۇتۇق بايانىدا، ئاقسارايدا نۇتۇق بايانىدا مۇنداق كۆرسەتتى. كۇبا خەلقى ئاخىرى ئەركىنلىككە ئېرىشىدۇ ۋە يېپيېڭى ئالتۇن دەۋرنى قارشى ئالىدۇ. دېمەك، كۇبانىڭ ئىشىمۇ تەييار بولۇپ بولدى دېگەن گەپ، ۋەتەنداش. پاناما تەييار بولدى، رەسمىيەت ئۆتەۋاتىدۇ. ۋېنېسۇېلا تەييار بولدى. ھازىر گرېنلاندىيە ئارالى ئەبەدىي ئەسكەر، ئەبەدىي ھەربىي قوشۇن تۇرغۇزۇشقا قوشۇلدى ياكى شۇ يەرگە يېتىپ كەلدى. ئەمدى ئىراننىڭ ئەھۋالىنى كۆردىڭىز. ئىراننىڭ ئەھۋالى، ئەمدى نۆۋەت كەلدى كۇبا. دېمەك، جۇڭگونىڭ ئەتراپىدىكى قانات قۇيرۇقلار. ياكى مۇنداق ئېيتقاندا، بىر يول، بىر بەلباغ قانات قۇيرۇقلىرى. جۇڭگونىڭ تەسىرى سىڭىپ كىرىدىغان قۇيرۇقلار. مەسىلەن، كۇبادا مەخپىي بازا، ھەربىي بازىغا يېقىنراق بىر نېمىلەرنى قۇرۇپ، ئامېرىكىنى نازارەت قىلىش. ئاشۇنداق خەۋەرلەرمۇ چىققان ئىدى ئوتتۇرىغا. مۇشۇنى خىتاي ھەممىنى قىلغان ئىدى. بۇ قانات قۇيرۇقلارنىڭمۇ ھەممىسى سۈپۈرۈپ تازىلاندى ھېسابتا. ئەمدى نۆۋەت باشتا ئېيتقاندەك نېمە؟ ھازىر پۈتۈن دۇنيا، يەنى 1901-يىلىدىكى سەككىز دۆلەت ئارمىيەسىنىڭ بېيجىڭ ياكى جۇڭگوغا كىرىشى، تاجاۋۇز قىلىپ كىرىشىدىن كېيىنكى دۆلەتنىڭ ئارنىۋۇسى يەنە يېتىپ كەلدى. يەنى غەرب دۇنياسى بېيجىڭغا كىردى، بېيجىڭنى قورشاۋغا ئېلىۋاتىدۇ دېدىغۇ باشتا دەيۋىد دېگەن ئادەم. مانا مۇشۇنداق ھازىرقى ۋەزىيەتنىڭ ئومۇمىي رامكىسى مۇشۇ، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خەۋىرىم قېلىپ قاپتۇ، مەن توختاپ تۇرۇڭ، ھە. يەنە بىر خەۋەر ئېكراندا. ئامېرىكا ئىران كېلىشىمى بۈگۈن ئېلان قىلىنامدۇ؟ تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئىراننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاشىنگتونغا زىيارەتكە كېلىدۇ. شۇنىڭدىن ئىسپاتلايمىزكى، ئۇرۇش ئاخىرلىشىدۇ دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ھازىر بۇ يەرگە سوئال قويۇپتۇ. ئېكراندا ئامېرىكا ئىران كېلىشىمى بۈگۈن ئېلان قىلىنامدۇ دەپتۇ. جۇڭگونى قىستاپ كەلدى. ۋەزىيەت قىستاپ كەلدى. ئامېرىكا ئارمىيەسى ياپونىيەدە زور ھەرىكەت باشلىدى. جۇڭگونى قىستاپ كەلدى، ئامېرىكا ئارمىيەسى ياپونىيەدە زور ھەرىكەت باشلىدى. ئەسلى ماۋزۇ. ئاقساراي ئىراننىڭ سۇيۇقلاندۇرۇلغان ئۇرانىنى تاپشۇرۇشنى رەت قىلىشىغا، ئىراننىڭ رەت قىلىشىغا ئاقساراي جاۋاب قايتۇردى. تەيۋەن بوغۇزى ۋەزىيىتىدە زور ئۆزگىرىش. باشتا ئېيتتۇققۇ، پىرېزىدېنت دونالد ترامپ 5-ئاينىڭ 13-كۈنى چۈشتى. شۇ كۈندىن باشلاپ ھېسابلىغاندا، تەيۋەن بوغۇزىدا زور ئۆزگىرىش، ئاسىيادا زور ئۆزگىرىش. مانا مۇشۇ ئۆزگىرىشلەر ھازىر دەرھال كونكرېت ھالدا سىز بىز ماۋۇ ئۆزگىرىش دېيەلمەيمىز، لېكىن شۇنىڭ تەييارلىق باسقۇچىدا تۇرۇۋاتقاندەك ئاسىيادا زور ئۆزگىرىش. ئامېرىكىنىڭ پالتىسى شەرقىي دېڭىزغا قىستاپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى پەت خاگېسنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىدا يەنە ئۆزگىرىش پەيدا بولدى. ئۈمىد ساداسى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. بۇ بۈگۈننىڭ ئەتىنىڭ ئىچىدە ئوتتۇرىغا چىققان خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى پەت خاگېس بېيجىڭنى زىيارەت قىلىدۇ دېيىلگەن. ئاۋۋالقى قېتىمدا زىيارەت بىلەن بارغان ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن بىللە بارغان ئىدى. يەنى ئىككىنچى قېتىم زىيارەت قىلماقچى بولغان بولسا كېرەك، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن زىيارەتكە بىللە بارغاندا، پەت خاگېس ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى، جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن بىلەن بىر مەيداندا ئۇچراشتى. شۇ ئۇچرىشىشتا پەت خاگېس دۇڭ جۈن دېگەننىڭ كۆزىگە شۇنداق تىكىلىپ قارىدىكى، ۋەتەنداش، مەيلى بۇنى دىپلوماتىيە ھالىتى دەڭ، مەيلى بۇنى ھەربىي ئادەملەرنىڭ بىر-بىرى بىلەن سالاملاشقان پەيتى دەڭ، مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، خۇددى مەن مۇشۇ يەردە شۇ ۋاقىتنىڭ ئۆزى ئاشۇ سۈرەتكە قاراپ تۇرۇپ، مەن شۇنداق دېدىم-دە، ئىچىمدە ئويلىدىم. ھازىر فالۇنگوڭ ئىچكى ئەزالارنى مەجبۇرىي كېسىۋېلىش، ئۇيغۇرىستاندا ئۇيغۇر ئىچكى ئەزالارنى مەجبۇرىي كېسىۋېلىش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى خىتاينىڭ ئارمىيەسى قىلىۋاتىدۇ. ئارمىيەسى دوختۇرخانىدا قىلىۋاتىدۇ. قوغداش بىلەن ئېلىپ كېلىۋاتقان كىشىلەرمۇ، بازارغا سېتىۋاتقان، بازارغا سېلىۋاتقان كىشىلەرمۇ ھەربىي ئادەملەر. ھەممىسى ھەربىي ئادەملەر. ھازىرقى دۇنيانىڭ ۋەزىيىتى ۋە باشقا دۇنيادىكى ئەنئەنىۋى دۈشمەنلىك، ئەنئەنىۋى رىقابەت، ئەنئەنىۋى ھەربىي ئىشلار، بۇلارنى قويۇپ تۇرۇڭ. ھەممىدىن بۇرۇن ياكى ھەممىدىن ئاخىرىدا دېسىڭىزمۇ بولىدۇ. ھازىر پەت خاگېسنىڭ دۇڭ جۈنگە ئالىيىپ قارىشى، تىكىلىپ قارىشى، مۇشۇ ئىشلارنى سەن قىلىۋاتىسەن دېگەنلىك. شۇ سۈرەتنى ئايرىم توختىلالمىدىم، مانا بۈگۈن مەگە، تازا باب جايىدا كېلىپ قالدى، سىزگە سۆزلەپ بەردىم. ئۆزگىرىش پەيدا بولدى، زىيارەتتە ئۈمىد ساداسى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى بىلەنلا ۋەزىيەتتە ئۈزۈل-كېسىل ئۆزگىرىش يۈز بەردى. ھەم ئاۋۋال كەلدى پىرېزىدېنت دونالد ترامپ، ئاسىيانىڭ ۋەزىيىتىنى ئۆزگەرتتى. ئەمدى بۇدۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن زىيارەت قىلدى، تۆپىلەپ ئاسىيانىڭ ۋەزىيىتىنى ئۆزگەرتتى. مانا بۇ دۇنيا ۋەزىيىتىنىڭ ئۆزگىرىشى، رايون خاراكتېرلىك ئۆزگىرىش، گېئوپولىتىكىلىق خاراكتېرلىك ئۆزگىرىش. بۇ نەرسە، قاراپ تۇرۇڭ، مۇشۇ خەۋەر قاراپ تۇرۇڭ. ئېكراندا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى بىلەنلا ۋەزىيەت يەنە ئۆزگەردى. ئاۋۋالقى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ، ھەم بۇ قېتىمقى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، ۋەزىيەت يەنە ئۆزگەردى. بۇ نەرسە سۆزلەشكە بولمايدىغان مەخپىيەتلىكتۇر. دېمەك، بۇ قېتىم ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭ كېلىشى سۆزلەشكە بولمايدىغان مەخپىيەتلىكتۇر. باشتا نېمە دېدۇق؟ ئېكس، ئېكس، ئېكس دېدۇق. مەن بۇنى سىزگە ئېيتىپ بېرەيمۇ؟ ھە، ئېيتىپ بەرمەي، كۈن تەكرارلاۋەرمەي جۇمۇ. بۇنى سىز ئۆزىڭىز كۆڭلىڭىز تەسەۋۋۇر قىلىۋالسىڭىز، نېمە مەسىلە؟ رۇسىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا سۆھبەت زادى نېمە مەسىلە؟ بۇنى سۆزلەشكە بولمايدىغان مەخپىيەتلىكتۇر. ئېكس، ئېكس مەسىلىسى بويىچە سۆزلەشتى. مانداق ۋەتەنداش، ئەسلى ماۋزۇ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونى زىيارەت قىلدى. تۇيۇقسىزلا تازىلاش باشلاندى. تۇيۇقسىزلا جۇڭگودا شۇنىڭدىن كېيىنلا تازىلاش باشلاندى. ۋەزىيەت بىر كېچىدە ئۆزگەردى. بۇ ھە دېگەندە سۆزلىگىلى بولمايدىغان مەخپىيەتلىك بولۇپ قالدى. ھە دېگەندە ئېغىزغا ئالغىلى بولمايدىغان مەخپىيەتلىك بولۇپ قالدى. داجانىڭ لېكسىيەسى، تور بېتى، 5-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. بۇنىڭغا كونا ھېكايىنى يېڭىدىن سۆزلىسەك، ۋەتەندىشىم، گورباچېف رۇسىيە ئۆزگىرىش دەۋرىگە، پارتىيە ئۆزگىرىش دەۋرىگە، رۇسىيە سوۋېتلار، سابىق سوۋېتلار دەۋرى تەۋرىنىش دەۋرىگە كىرگەن چاغلاردا ئىككى ھادىسە يۈز بەردى، ۋەتەندىشىم. بىرىنچىسى، ھەممىگە تونۇشلۇق، مەن ئۆزۈم مەتبۇئاتتا كۆرگەن ھادىسە. گېرمانىيەلىك بىر ياش بالا، 19-20 ياشلىق بىر ياش بالا، پىلانېر، يەنى ئايروپىلاننىڭ شەكلىگە ئوخشايدىغان پىلانېر دەيدىغىنى بارغۇ. شۇ پىلانېرنى گېرمانىيەدىن ھەيدەپ كېلىپ، موسكۋا قىزىل مەيدانغا قوندۇردى. چۈشەندىڭىزمۇ؟ موسكۋا قىزىل مەيدانغا قوندى. بۇنى گورباچېف ناھايىتى ئىلمىي ئۇسۇلدا، خەلقئارا جەمئىيەتكە ماسلىشىپ دېگەندەك، يەنى ئىلمىي ئۇسۇلدا بىر تەرەپ قىلدى. بىراق ئۇ بالىنى گېرمانىيەگە تاپشۇرۇپ بېرىپ بولغاندىن كېيىن، رۇسىيەنىڭ ئىچكى قىسمىدا، بولۇپمۇ ھەربىي قىسىمدا، ھەربىي قىسىمنىڭ چېگرا قىسىملىرى ئىچىدە ناھايىتى زور ئۆزگىرىش ئېلىپ باردى. تازىلاش ئېلىپ باردى ۋەتەندە. بۇنىڭ بىرى گېرمانىيەدىن كەلگەن ياش بالىنىڭ پىلانېرنى ھەيدەپ موسكۋاغا قونغانلىقى، چىسلانى ئۇنتۇپ قاپتىمەن، كەچۈرۈڭلار. پىلانېرنى ھەيدەپ ئەكېلىپ موسكۋا قىزىل مەيدانغا قونغانلىقى. ئىككىنچىسى، رۇسىيە كەسكىن ئۆزگىرىش دەۋرىگە كىرىدۇ. مۇشۇنداق پەيتتە بىر ئۆزگىرىش ھاسىل قىلغۇچى سىياسەت ئوتتۇرىغا چىقىدىغان، ئوتتۇرىغا چىقىرىدىغان بىر پەيتتە مۇشۇنداق سىياسەتكە قارشى تۇرۇشى ئېھتىمالى بولىدىغان ھەر قانداق ئەمەلدارنى، مەيلى ئۇ مەمۇرىي ئەمەلدار، مەيلى ئۇ ھەربىي ئەمەلدار، مەيلى ئۇ مۈلكىي ئەمەلدار بولۇشىدىن قەتئىينەزەر، تازىلىۋېتىش، بۇ سىياسىي ھاكىمىيەت ئۇچراپ تۇرىدىغان ئىش، ۋەتەنداش. ھازىر بىرىنچى قېتىمقى ۋەزىيەت، پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلدى. ئاسىيانىڭ ۋەزىيىتى ئۆزگەردى. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى ئۆزگىرىپ كەتتى. ئىككىنچى قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلدى. ئۈستى-ئۈستىلەپ يەنە ۋەزىيەت ئۆزگەردى. ھەتتا جۇڭگودا، بېيجىڭدا تازىلاش يەنە باشلاندى. مۇشۇكەن دۇنيا، ۋەتەنداش. دۇنيا ئەنە شۇنداق، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز شۇنچىلىك، ۋەتەندىشىم.